پنجگور ءَ روڈانی گلت بنائینگ، بزاں کہ آپانی راہ ءِ بر نہ کنگ ءِ وجہ ءَ ہور ءَ پد اوشتاتگیں آپ روڈ ءِ سرا کور ءِ ندارگ ءَ پیش دارگ ءَ انت۔ ایشی وجہ ءَ نزیک ءَ دکانداران ہم سک باز مشکلات پیش آیگ ءَ انت و چشی ابید روک آؤکیں مخلوق سک اڑ و جنجالانی آماچ انت۔ خاص کر موٹر سائیکل سوار بہ بنت یا کہ پیدل ءَ زہگ و زالبول بہ بنت، چدا گوزگانی واستہ بلاہیں مسئلہ پیداک بوگ ءَ انت۔ زانگ بہ بیت کہ روڈ ءِ سر ءَ آپ ءِ اوشتگ ءِ وجہ ءَ مخلوقانی رئیگ و آیگ ءِ پریشانی ابید روڈ ہم جلدی پرشت و پروش ءِ آماچ بنت۔ نزیک و گرے دکانداران و ایدگہ مخلوقاں لوٹ کرتگ کہ روڈ ءَ راستیں آپ ءِ راہ بر کنگ بہ بیت تاکہ آپ بروت روڈ ءِ سرا مہ اوشتی۔ چشی وجہ ءَ ہمے کاروبار ہم سے روچ بند انت و مخلوق ہم سک اڑ و جنجالانی آماچ انت۔ عکس کشوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔